واجہ شپ محمد، نو لہتے مردم ہستیں زر کمائینی کہ ما ایری کنیں، مئے چکانی واسطہ کار دیاں۔ وتر کشتے نان ڈال سرا، بٹ ماش سرا، کہ اے زر مئے چکانی واسطہ کارا کایاں۔ پدا جند مریت روت۔ اے زر ہمے چک زورا عیاشی کناں، اودا قبر توکا لٹ کشاں۔ اے منا بچار نا، ہر زرے کمائے نا، میں نندہ ورانی من نہ بینک بیلنس یا نہ چیزے یا۔ السلام علیکم۔ او، وعلیکم السلام، اصب تو جوڑے وشے؟ شکر الحمدللہ۔ تو اوشتاتے زمین سرا، ہاں؟ ما اوشتاتے کمو زمین نا چارگا، ما موضوع گپا آیا نا۔ ہاں۔ یہ لہتے مردم، ہاں، زر کمائینی، ہاں۔ وتا شدا کشتے چنا و دستان چٹی۔ کہ منی چکانی کارا کایاں۔ پدا وا میری روتیں، چک ہمے زراں زوراں عیاشی کناں، قبر اودا لٹے و گتے عذابی کشاں۔ نو منا نا، مرچی کمائنا ورانی وتا چو ٹیٹ کتا۔ یہ نم زمین نو من بس بائی کناں شما زراں وا زوراں وراں۔ تو برے ما سب حال کا مرچی من نے بات کے۔ شرے من گوں تو ڈیک وا گوں۔ ہاؤ۔ اے گپ خیر تئی راست ہاں۔ ہاؤ۔ تئی چوک اسکول ءَ کے؟ اے پجو؟ ہمے پجو۔ ہاؤ۔ تو شہ جانے شودگے نہ گوشے؟ چیا زنا؟ اے مشی انچو بوکا جو جرا بوکا۔ ماسٹر صاحب، من ترا گوشتا منی چوکا بوانی چو کچک وڑا بوئی مچے نا۔ تو ہر کو یہ ہر جر یہ وڑا مکن وانی نی نا۔ مشی مردم من راست گوشت۔ گوشی واجہ شفیع محمد بنائے ناشریں مردے۔ بلے آنی گپ من گوش نہ داشت، انچو چوک، انچو پت۔ اے وجہ زانے چونے مرچاں کہ راستیں گپ جا مالوک بد کہتے، ہمیں راستیں گپ وش نہ با، گوشی ناشری۔ ما راستیں گپ جنا، ما چمش ناشری آ نا۔ گڑا دگہ اسکول دا کہ منی اسکول دیمے مدے، یہ چو جرا سا بوا ہے۔ اے درے من طالب دے بیہوش مشی بوا۔ ما وا اشکتا تئی طالب درو چرسی و تریاکی بن، تئی the head master one نہ بشر میں دگہ اسکول داخل کن۔ چون تچانے پیداگیں۔ ابا، گر دے۔ گر؟ ہاں۔ بے غیرت، بے شرم، ترا شرم نہ کن؟ اسکول ءَ رو ڈنڈے گا بو کنے، آئی ءَ چہ بل سجے بلک زر تو دزتگاں۔ ما کدی؟ آ بلک ءَ سجے فریج ٹماٹر کٹیتگاں، پیماز سیرک نیلے ورے۔ ما کدی؟ ہاں۔ ابا، ای وڑی گر دے ورگائے تو۔ تو کو تو بیا پی انچو گر متر داتا، انگا اسے گر نہیں بدے۔ تو اسکول چرا جان چے نشو دے؟ ابا۔ گر دے وانی دہا زرتا۔ ہاں پجو، تو تچانے۔ کجا روگا ئے؟ ما ابا من گو گری بدے۔ ہاں۔ شمنا ابر دا۔ تو ابر دپے وت اوشے گری بدے، تر چون ابر نہ دا؟ ابا گری وڑگا یا۔ آؤ، برا۔ آؤ۔ من ترا گری پگیری دی ابا کرا برا۔ ہاں۔ سلام علیکم ابا۔ وعلیکم سلام۔ ابا تو پجو ور چی کتا تچانی اس کمپانی؟ اے پیجو مرچی وا اتکا من گور بدے۔ ابا، پجو پدا مرچی مارا مصیبت سرا دا۔ چونی مصیبتے؟ بزاں ابا ما بس سوار تاں، بس سیٹ درست پولے تا، ما نشتگے تو سیٹ سرا نا۔ او۔ پجو اوشتاتگا، ما گو پجو تو اوشتاتگے بیا منی کٹا بنند نا۔ اور دگہ میڈمی بھی اوشتاتگا، پجو آئی گو بیا تو منی جاگہ بنند۔ اشاں گے شر جا۔ تو بچہ نزانتگا، انو اگر اے مردے نے تو ای کوٹا بیتگے، نو تو پدا میڈم اوشے کہ بیا منی جاگہ بنندے۔ ابا ما عزت کو مچار جنی آدمی اشتاتا شر نہیں۔ گڑا تو نو کجا نشتگے باتور تو ہمیچو بچارتے کہ ما ایشی برات کوٹا نشتگا نا؟ ترا ہمیچو ہوش مان نہیں کہ ادا بیا منی جاگہ بنے ترا شر اش کتا جتگی۔ ہوش تو عزت ما دئی انشاءاللہ جنی آدم۔ تو کمبا کدی شر بے، تے کدی ہوش کیتے۔ کمو شر بی ہوش اتر ماکا۔ سرگا چا ڈٹ ترتا بے ہوشیا۔ ابا بوائے راہ دے بلے جان بر جان شو ماسٹر انو ات شکایت کو بر جان شو۔ بیا، بیا، بیا۔